بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید ہے میرے تمام بہن بھائی خیر و خیریت سے ہوں گے۔ امید تو کرتی ہوں، لیکن آپ لوگ نہیں بتاتے کہ آپ لوگوں کی صحت، طبیعت، نیت کیسی ہے۔ ویسے انسان کی صحت اور نیت کا کوئی پتہ نہیں، کبھی بھی کہیں بھی انسان بدل سکتا ہے۔ وہ کہتے ہیں گرگٹ کا تو نام ہی بدنام ہے، انسان رنگ بدلنے میں سب سے زیادہ آگے ہے اس دور میں۔ سو آج کی ویڈیو کا آغاز کریں ہم ہیڈ تونسہ سے۔ ہیڈ تونسے پر آتے آتے ہمیں دن کے تقریباً شناور کتنا، 3:30 کا ٹائم ہو گیا ہے جی۔ مارکا گھروں نکلدے نکلدے کافی لوگ پچھدن مارکا دا مطلب کیا ہوندے۔ جیڑھے سرائیکی ہن انہیں کوں تاں پتہ ہے کہ مارکا دا مطلب کیا ہوندے، جیڑھے اردو سپیکنگ والے ہن انہیں کوں پتہ کائنی مارکا دا، تے ہیں ڳالھوں تساں پچھا ہی نہ کرو کہ مارکا دا کیا مطلب ہوندے۔ سو آج کی ویڈیو کے ساتھ ساتھ رہے۔ مارکا ہوندن جیڑھے اپݨے بھیݨیں بھرا ہوون کٹھے رشتہ دار۔ اساں اپݨے یوٹیوب ݙیکھݨ والے کوں رشتہ دار بھیݨیں بھرا سمجھیندے سے، ہیں ڳالھوں آہدے سے مارکا۔ تے روز روز پچھدا وے، میکوں یاد آ ڳیا، میں آکھیا چلو تہاکوں تفصیل نال ݙساں چا۔ چلتی ہیں پل کی طرف۔ ہم آئے ہوئے ہیں آج ہیڈ تونسے پہ۔ یہاں پر آتے ہی ہمارا استقبال دھوپ اور گرمی نے کیا، اور ہیڈ تونسے کا جو دریا ہے، وہ سارا سوکھ چکا ہے، پانی بالکل بھی نہیں ہے، لیکن دھوپ بہت زیادہ ہے۔ ہم نے سوچا تب تک ہم مچھلی کھا لیتے ہیں۔ آئے تو ہیں، ہیڈ تونسے پہ آئے اور بندہ مچھلی وغیرہ نہ کھائے تو یہ تو خود کے ساتھ اور ہیڈ تونسے دونوں کے ساتھ ناانصافی ہوتی ہے۔ کیڑھی مچھلی ہے؟ اے روہو ہے۔ کنڈے ہن ایندے اچ؟ موٹے کنڈے ہوندے۔ ہاں، موٹے کنڈے والی ہووے، پروتھی تے کائنی؟ نہ، تازی ہے۔ پکی ڳالھ ہے؟ جی۔ پہلے ایندا ٹیسٹ کرواؤ۔ ذیشان، ہیڈ تونسے پہ آ کے کیسا لگا؟ ذیشان کی شکل سے لگ رہا ہے یہ پچھتا رہا ہے یہاں پہ آ کے۔ بہت اچھا لگا۔ ہاں، تیکوں تاں اوویں جیڑھی شے ساکوں چنڳی نہ لڳے، تیکوں اوہا شے چنڳی لڳدی ہے نا۔ ساݙے خوشیں دا مارکا، اے ساݙے خوشیں دا دشمن کھڑے وے۔ وݙا۔ وݙا۔ کتنا چھوٹا ہاں میں مطلب۔ ساݙے پوترے نی، میرا پوترے نی۔ اے کیا آہدے، 120 تے بخار چڑھدے، کم دا ناں گھنے، ایجھا منحوس ہے، اٹھدا 12، 1 بجے۔ آہدے نا اساں کیا کم کروں، اساں تے حالی ٻال ہیسے۔ اساں ہی نہیں کم کروں۔ چوکھے پیسے منافع کماوے نی، کتنا پیسے کماوے نی؟ کلو پچھو 150 روپے۔ بیمار دی چوکھی بچت ہوندی ہے، مائی تے یہاں تے مچھلی دی ایک لائن ہے۔ تہاݙی اپݨی دکان ہے۔ اے نا صحیح پڑھدا ہے۔ مارکا اے آہدے تہاݙی اپݨی دکان ہے، تساں آ تے اتھاں لا سڳدے وے۔ منافع جیڑھا، مطلب جیڑھا تھیوے او آچے میں وچدا ہے۔ باقی جیڑھا ہے او سامان انہیں دا ہے، ایویں نا؟ ہر چیز تہاݙی ہے۔ اچھا، ہر چیز میری ہے، مہربانی ہے۔ تے لݙدا پئے دا، چھاݨے چھاݨے مگر نہ گھندے۔ ادھر لے جاؤ، ادھر لے جاؤ۔ سیلفی سٹک ہے۔ سیلفی سٹک ہے۔ ہیں؟ دریا چ پکڑیندا رہندے یا؟ نہ، فارمی۔ فارمی ہوندی۔ یعنی کہ ساکوں کوڑ تے مطمئن کیتی ٻیٹھا ویلے دریا چ اساں کوڑ نہیں مریندا۔ کوڑ نہیں مریندا۔ اساں تے ہݨ مطمئن تھی تے آرڈر ݙے ݙتے۔ اساں انج کے دریا چ پکڑی کھڑی۔ دریا تے کوڑ مریندا۔ کوڑ مریندا؟ جی۔ ݙٹھی تے وت میݙے آلی کار توں سچا ہے، میں ایویں سدھیاں ڳالھیں ٹھوک ݙیندی ہاں۔ ہیں ڳالھ میں چنڳی کہیں کوں نہیں لڳدی، توں گھروں چنڳا کہیں کوں نہ لڳدا ہوسیں۔ اپݨے اماں کوں پیارے۔ اماں کوں تاں اوویں پیارے ہوندن، ݙیکھ اے نقارے، نقارے مال جو کھڑے نے، اے پیارے ہن ساکوں۔ بےعزتی نہ کر گھلی۔ بےعزتی ہے، ماں تک تاں ݙیکھ، ماں دی بےعزتی ہے۔ لوگ ترسدے بھلی ماں ساݙی تعریف کرے، کیویں نا؟ جی۔ ہݨ ادائی کوں توں پلٹ، میݙے وس دا روڳ نہیں۔ اے میں دکان جیلے لیندی ڳیا نال توں میݙے کھڑا رہویں ہیلپر دے طور تے۔ کیا سݨی؟ اوئے بوئے۔ اوئے بوئے۔ مارکا اساں آئے کھڑے اتھاں کشتی تے ٻاہندے پئے ہیں۔ اساں انہیں کوں آکھے ساکوں بھر ݙیوے سیڑھ دا پاݨی۔ میکوں آپ کوں وی پتہ کائنی سیڑھ دا پاݨی کیتے کم آندے، لیکن میݙے نال میݙی سسٹر ہن، انہیں آکھے تے اے آہدن، سیڑھ دے پاݨی دا ہدیہ ہوندے۔ میں پہلی دفعہ سݨدی پئی آں، پیر کولوں کوئی تعویذ گھندے تے اوندا تے ہدیہ سݨیا سے، لیکن پاݨی دا ہدیہ پہلی دفعہ۔ تاں چوکھا ہدیہ گھنسو نہ ہووے، آدھی پل دے وچ ونڄ تاں تساں آکھو سئیں ساکوں ݙیو لکھ روپیہ۔ 5000؟ 5000؟ ایندا مطلب ہے بھی جیسے کشتی تے ٻہوں نہ مارکا، سݨو انہیں دیاں ڳالھیں۔ 5000 ہدیہ ݙیوݨ کولوں۔ فکر نہ کر۔ او تعویذ ہووے نہ ہووے، پہلے ہی تاں 5000 ٹیکس ݙیو انہیں کوں۔ چڑھ، چڑھ۔ ہݨ میں آپ ہی یوٹیوب the channel بݨینداں ماکا۔ جلدی کر۔ ہاں، چلو، ایں بہانے اماں دے کٹھے۔ او توں نہ چھوڑ، بس۔ سیر کرݨ تے آویندے رہسوں۔ اماں دے نال سیر کرݨ، سیر دی سیر، ماں دے نال ہک سیفٹی دی سیفٹی، ماں دی سیکیورٹی گارڈ دا سیکیورٹی گارڈ، پیسے ماں۔ ہاں، اے ڳالھ۔ ہاں، مفت دے۔ میں تاں اوہ ویڈیو بݨاوݨی ہوندی ہے، تیری مفت دی بݨ ڳئی۔ پیسے مفت۔ نہ، نہ، اڳوں والا ݙر لڳدے، ٻال ہے نا، پاݨی کمزور ہے۔ ہم تو آ گئے نیچے اور شام کا بھی ٹائم ہے نا، شام کے 6 کا، تو ماحول ابھی اچھا بنا ہوا ہے کیونکہ دن کو یہاں پہ بہت زیادہ گرمی ہوتی ہے۔ کیا ہوا بابا؟ ہاں؟ کتنی، 1500، 800؟ ایویں نہیں کریندا دا جیویں توں کریندا پئیں۔ پہلے آئی اتھاں پل دے اپاں 20 نمبر کے ساکوں ݙیوݨے پئے مال کے سارا اپݨے نہیں ہوندے۔ مر کئی کوں سنڄاݨ گھنو، دوبارہ ایں بندے دی کشتی تے کݙاہیں نہ ٻہائے، میں تیکوں آہدی پئی ہاں، نہایت بلیک میلر بندہ ہے وے۔ کیوں سفارش کروں؟ 1000 مکا تے ولا 1500 منگدا کرے۔ اتھوں ہی آ کے جے تک 800 گھن کے جلساں۔ جی ہاں، جی ہاں۔ 1000 گھندے پئے، 500 ولا ݙیندے پئے۔ ہائے۔ 500 ولا ݙتے، اے چھتی تھئیاں تے 500 ولا ݙتے نے۔ چلو، تیری مہربانی۔ ہاں، دوبارہ ایویں کہیں نال نہ کرے۔ میکوں ایویں نہیں جنوبی پنجاب دی شیرنی آہدے، میں بھڑ ویندی ہاں جانے نال۔ ناجائز تے میں کہیں چپ کریندی۔ چلو ٹھیک ہے۔ ہاں، ٹھیک ہے۔ ٹھیک، راضی ہیں؟ ہاں، ہاں، راضی ہاں۔ دھیان رکھو۔ توں اپݨا دھیان کر، تے میں کݙے نہیں ویندی۔ میں تیݙے جے تلے کئی لتاڑی ونڄاں۔ ویور، ہم نے جو ہے کشتی کی سیل کھائی ہے، ہمیں بہت ہی مزہ آیا ہے، تو سارے نے ہم نے ویور، ہم آئے ہوئے تھے آج ہیڈ تونسہ۔ یہاں آنے کے بعد شام کا ٹائم ہے، شام کیا بس رات ہونے والی ہے، تو اس ٹائم ہم کھڑے ہوئے ہیں پل کے اوپر، یہ دیکھ سکتی ہیں۔ یہاں آنے کے بعد ہمیں بہت اچھا لگا۔ ابھی ہم جا رہے ہیں گھر کی طرف، ملیں گے نیکسٹ ویڈیو میں، تب تک کے لیے اللہ حافظ۔ ہاں جی، چائے پینی ہے تو آ جائیں۔ یہ ہے عادل پیر سے آگے والے پمپ کی، دیکھیں جیسے میرے گھر کی، میرے ہاتھ کی چائے ہوتی ہے، مجھے تو مزے مزے کی لگ رہی ہے۔ ہیڈ تونسہ سے تو ہم 6:30 بجے کے قریب روانہ ہوئے، لیکن راستے میں موسلادھار بارش تھی۔ ہم انجوائے کرتے آئے، گاڑی میں ہم نے فل گانے لگائے، اور آج شناور نے اتنا ہنسایا کہ مجھے مسکان کی یاد آ گئی، اور کبھی دل اداس ہو جاتا تو پھر شناور کی طرف دیکھتی تھی تو ہنسی آ جاتی تھی، کیونکہ شناور نے آج مسکان کی کاپی کی سیم، اسی کی طرح فل گانوں کے ساتھ خود گا گا کے اپنا گلا بٹھا لیا۔ اور ہم عادل پیر سے تھوڑا سا آگے پمپ ہے، اس پہ رکے ہوئے ہیں، چائے پی رہے ہیں، کیونکہ ہمیں مچھلی کھانے کے بعد چائے کی طلب ہو رہی تھی۔